ассалому алайкум бинандагони азиз, барномаи иттилоотии ахборро мустақиман аз телевизиони Тоҷикистон манзуратон мегардонем. Дар студия Умед Мирализода. 17 июл дар шаҳри Душанбе президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат, раиси ҳизби халқии демократии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар маҷлиси васеъи кумитаи иҷроияи марказии ҳизби халқии демократии Тоҷикистон иштирок ва суханронӣ намуданд. 17 июл дар шаҳри Душанбе президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат, раиси ҳизби халқии демократии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар маҷлиси васеъи кумитаи иҷроияи марказии ҳизби халқии демократии Тоҷикистон иштирок ва суханронӣ намуданд. дар кори маҷлис масъалаи вусъатбахшидани фаъолияти ташкилоти ҳизбӣ барои истиқболи сазовори ҷашни 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон баррасӣ гардид. ضمن سخنرانی رئیس حزب محترم امامعلی رحمان تاکید نمودند که سال 2025 برای تاجیکستان و مردم شرفمند آن باز یک سال مهم و از لحاظ سیاسی سال تاریخی به حساب می رود. تاکید گردید که در آغاز سال معرکه مهم سیاسی انتخابات وکیلان به مجلس نمایندگان و مجلس های محلی در سطح بلند تشکیلی و سیاسی برگزار گردید. سطح و صفت برگزاری این چاره‌بینی و شرکت فعالانه مردم در آن بار دیگر تشکل فرهنگ سیاسی و بالاروی احساس وطندوستی شهروندان کشور را روشن نشان داد. برابر دولت ابراز داشتند که در این چاره‌بینی سیاسی حزب خلقی دموکراتی تاجیکستان در برابر دیگر حزب‌های سیاسی فعالانه اشتراک نمود. رئیس حزب ابراز داشتند که حزب ما از روزهای اول تأسیس یابی به مسئله‌های صلح و آرامی، وحدت ملی و جلب کردن اهالی به سازندگی و بنیادکاری توجه اولین درجه ظاهر نمود. در این روند برنامه‌های زیادی علما اساسناک و واقعا عملی شونده به منفعت‌های دولتداری ملی و مردم کشور سازگار تهیه، قبول و موفقانه تطبیق گردید که نتیجه‌های تا امروز به دست آمده در سمت‌های ثبات سیاسی در کشور و رشد اجتماعی و اقتصادی کشور گواهی حقیقتی حال می باشند. پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان ابراز داشتند که مسئله در ذهن و شعور شهروندان خصوصا جوانان تربیت کردن غایه های صلح و وحدت ملی باید منبع نیز در مرکز توجه حزب و ساختارهای محلی آن قرار داشته باشد. تأکید شد که حزب خلقی دموکراتی تاجیکستان همچون نیروی پیشبرنده در رشد اجتماعی و اقتصادی کشور نیز نقش کلیدی داشته. فعالیت آن در تطبیق استراتژی و برنامه‌های دولتی و بلند برداشتن سطح نیکواحوالی مردم واضح احساس می شود. محترم امامعلی رحمان از مشکلات زمان نو و شدت بی‌سابقه پیدا کردن روندهای نامطلوب سیاسی و نظامی در سیاره، مخالفت و نزاع‌ها، یراقناکشوی با شتاب، جنگ سرد، تغییریابی با سرعت اقلیم و عاقبت‌های ناگوار آن یادآور شده اصرار داشتند که این حالت از هر یک ما برای حل مسائل پیش آمده مسئولیت و مناسبت جدی طلب می‌کند. امروز حزب خلقی دموکراتی تاجیکستان در 7336 ساختار دولتی، کارگاه و کارخانه‌های صنعتی و تشکیلات و مؤسسه‌ها تشکیلات ابتدایی دارد که توسط آنها برنامه‌های سازنده عملی می‌سازد. در کار مجلس وسیع کمیته اجرایی مرکزی در اساس آیین‌نامه حزب خلقی دموکراتی تاجیکستان، نظامنامه‌های حزبی در تحریر نو تصدیق گردید. دستگاه کمیته اجرایی مرکزی و ساختارهای آن وظیفه‌دار گردیدند که فعالیت حزبی را به مقررات سندهای مذکور مطابق نمایند. در ادامه مجلس از جانب رئیس حزب محترم امامعلی رحمان فعالیت ساختارهای حزبی برای دوره سپری شده و وظیفه‌ها برای آینده مشخص کرده شد. با کمیته‌های اجرایی حزب دستور داده شد که فعالیت را در سمت گسترش بخشیدن خودشناسی و خودآگاهی ملی، حس وطندوستی و وطنداری مردم، بلند برداشتن معرفت سیاسی و حقوقی اهالی کشور به خصوص نورسان و جوانان تقویت بخشند. منفعت‌های ملی و دولتی را منتظم حمایت نموده کار با مردم را طور براه مانند که هر یک شهروند کشور خود را در روند دولتداری مسئول حسابد. ماهیت و هدف خطرهایی را که به دولتداری ما و استقلال و آزادی آن تهدید می‌کند عمیق درک نماید و وظیفه خود را در تطبیق هدفهای دولت و حکومت کشور مستقلانه
معین و مشخص کرده تواند. در همکاری دائمی با مقامات اجرایی محلی حکومت دولتی، ساختارهای حفظ حقوق، کار با جوانان و ورزش، زنان و عائله، دین و تنظیم جشن و مراسم، معارف و علم، تندرستی و حفظ اجتماعی اهالی، فرهنگ، مهنت، مهاجرت و شغل اهالی، کشاورزی و مدافع، فعالیت ترغیباتی و تشویقاتی را در دهات و محلهای زیست اهالی به طور دائمی و فراگیر به راه مانند. همزمان همه تشکیلات حزبی وظیفه‌دار گردیدند که کارهای تبلیغاتی و تشویقاتی را در سمت عملی‌گردانی هدفهای برنامه‌ای حزب خلقی دموکراتی تاجیکستان وسعت بخشیده در تطبیق قانون جمهوری تاجیکستان درباره تربیت و تندرستی شهروندان همکاری دائمی و مشترک را با تمام سوبیکت‌های تربیت و تندرستی برای تحکیم پایه‌های دولتداری ملی توسط حفظ منفعت‌های ملی و بالا بردن اعتماد و نظام دولتی و دولتداری روانه نمایند. رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان تاکید نمودند که مسئولان در برابر پیشبرد کارهای ترغیباتی و تشویقاتی نقشه کارهای سازندگی و بنیادکاری را تهیه نموده بهر تجلیل سزاوار جشن 35 سالگی استقلال دولتی و جلب ساکنان کارهای آبادانی را در محلها وسعت بخشند. بعد سخنرانی رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان، مدیر بخش مرکز تحلیل و اطلاعات کمیته اجرایی مرکزی حزب خلقی دموکراتی تاجیکستان نعمتزاده دلربا، انصار شاهینزاده رئیس کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه روشقلعه، تیمور رحیموف جایزه‌دار بازی‌های المپی، منیره کریمزاده سرطبیب بیمارخانه کلینیکی بیماری‌های سیرویتی کودکانه شهر دوشنبه، فرزانه حافظزاده مدیر بخش کار با زنان و عائله شهر بوستان و دلاور سعدالله‌اف آموزگار فن زبان انگلیسی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 8 ناحیه دنغره ولایت ختلان سخنرانی نمودند. از روی مسئله های محاکمه گردیده قرارهای دخلدار قبول گردید. در جنبه کار مجلس وسیع کمیته اجرایی مرکزی حزب خلقی دموکراتی تاجیکستان رئیس معظم حزب محترم امامعلی رحمان ابراز داشتند که در شرایط امروزه تاجیکستان آزاد و صاحب استقلال که با مردم وطن دوست آن با قدم‌های استوار و دل و نیت نیک به سوی پیشرفت و شکوفایی حرکت می‌نمایند، همه رهبران و مسئولین حزب را لازم است که تمام قوه و مهارت و استعداد اعضایانش را برای توسعه و تقویت بخشیدن وحدت ملی، ثبات سیاسی و امنیت، ولایت قانون، مبارزه به امان بر ضد کروپسیا و گردش غیرقانونی مواد مخدر، تأمین رشد استوار کشور با استفاده وسیع از دستاوردهای علمی و تکنولوژی معاصر سفربر نماید. در کجایی که باشیم، در همه لحظه های وزمین، هیچگاه نسبت به ملت خود، نسبت به وطن خود، دولت خود خیانت نکنیم. فورум иқтисодӣ, сармоягузорӣ ва сайёҳии ҷумҳурии Тоҷикистон ва Амурати Муттаҳидаи Араб ки 17 июл дар шаҳри Душанбе баргузор гардид, дар он намояндагони зиёда аз 100 ширкату корхонаҳои соҳаҳои Тоҷикистон ва Амурати Муттаҳидаи Араб иштирок намуданд. Заробиддин Ширинов гузориш медиҳад. در شهر دوشنبه فروم اقتصادی، سرمایه‌گذاری و سیاحی جمهوری تاجیکستان و امارات متحده عرب برگزار گردید. در فروم راهبران و نمایندگان وزارت و اداره‌های دولتی و زیاده از 100 شرکت و کارخانه‌های ساحه‌های انرژتیکا، سیاحی، ساختمان، نقلیات، لوجستیکا، مالیوی و بانکداری تاجیکستان و امارات متحده عرب اشتراک نمودند. در مراسم افتتاحی رسمی نمایندگان وزارت رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان و وزیر اقتصاد و سیاحی امارات متحده عرب برآمد نموده برگزاری این چهاربینی را قدم مهم در توسعه امکانات‌های سرمایه‌گذاری و همکاری‌های اقتصادی و تجارتی دو کشور ارزیابی نمودند. اطلاع داده شد که سال 2024 گردش سودای دو جانبه بین تاجیکستان و امارات متحده عرب به 91.9 میلیون دلار ایالات متحده آمریکا رسید که نسبت به سال 2023 61% بیشتر است. تاکید گردید که تنها در ماه‌های ینور به مای سال 2025 حجم سودا به 39.9 میلیون دلار ایالات متحده آمریکا رسید که 2.1 مرتبه بیشتر نسبت به همین دوره سال گذشته می باشد. امروز فرومی اقتصادی، سرمایه‌گذاری و سیاحی
دوجانبه جمهوری تاجیکستان و امارات متحده عرب برگزار گردید که مقصد از برگزاری فورم توسعه امکانیت‌های سرمایه‌گذاری و رشد مناسبت‌های دوجانبه بین سرمایه‌گذاران و صاحبکاران دو کشور در ساحه‌های اولویتناک اقتصادی به خصوص انرژتیکا، سیاحی، صنعت کارکرد و استخراج، بانکداری و مالیه می باشد. قید کرده شد که امکانیت‌های وسیع استفاده نشده زیادند و از صاحبکاران و سرمایه‌گذاران دعوت به عمل آورده شد که با تطبیق لایحه‌های سرمایه‌گذاری در ساحه‌های اولویتناک به خصوص انرژتیکا، رقم‌کنونی، سیاحی، لوجستیک، اینفراساختور، مالیه و بانکداری توجه کرده شود. در دوره فورم جلسه‌های موضوعی اید به امکانیت‌های سیاحی، سرمایه‌گذاری، انرژتیکا و بانکداری دایر گردید که در آنها راهبران و نمایندگان وزارت و اداره‌ها و شرکت‌های با نفوذ تاجیکستان و امارات متحده عرب با رونما و معروضه‌ها برآمد نموده همتایان خود را به همکاری دعوت نمودند. ما از یک هیئت بلندپایه از امارات متحده عربی و تاجیکستان آمدیم و تا برگزار شدن این فورم امکان داشتیم که با امکانات‌های بیزنس، با مؤسسه ها و اداره های دخلدار و یعنی نهادهای وابسته ملاقات ها داشتیم و امروز این جلسه، این فورومی که ما امروز داریم امکانات های بسیار فراوان را برای تجارت و بیزنس میان دو کشور امارات متحده عربی و جمهوری تاجیکستان فراهم خواهد کرد. ما مشاهده میکنیم که امروزها سودا و تجارت میان امارات متحده عربی، ابوظبی و جمهوری تاجیکستان در حال افزایش است و برای پیوندهای نزدیک، ایجاد پیوندهای نزدیک میان این دو بیزنس فراهم و تامین خواهد کرد. با استفاده از این فرصت من میخواهم و نهادهای دخلداری حکومت جمهوری تاجیکستان اظهار سپاس کنم برای فراهم کردن چنین فرصت، چنین امکانیت جهت پیشبرد همکاری و تجارت. این چنین در رفت فورم مراسمی به امضارسانی و مبادله سازشنامه‌های همکاری از جمله سازشنامه همکاری اید به رابطه‌های هوایی میان مقامات فدرالی اویاسیای گراجدانی امارات متحده عرب و اگنتی اویاسیای گراجدانی نزد حکومت جمهوری تاجیکستان و یادداشت تفاهم چهار طرفه بین وزارت صنعت و تکنولوژی‌های نو جمهوری تاجیکستان، شورای ذهن صنعی نزد این وزارت، کارخانه واحد دولتی شهر هوشمند دوشنبه و شرکت پرسایت آی ال تی دی امارات متحده عرب در ساحه رشد ذهن صنعی برگزار گردید. سازشنامه‌های مذکور به تقویت مناسبت‌های سودمند در ساحه اویاسیای گراجدانی، رشد همکاری‌های بین منطقه‌ای و فراهم آوردن زمینه حقوقی برای راه‌اندازی خط‌سیرهای منتظم و چارتری میان دو کشور و اینچنین راه‌اندازی ذهن صنعی روانه می‌گردد. در فرجام فورم واخوری‌های دو جانبه صاحبکاران دو دولت در شکل صاحبکار با صاحبکار و صاحبکار با دولت برگزار شد که جهت به راه ماندن مناسبت‌های طرفین شریکی مساعدت می‌نماید. соли равон дар ҳамаи шаклҳои хоҷагидории вилояти мухтори кӯҳистони Бадахшон дар майдони 10340 гектар киштии зироати гуногун гузаронида шудааст. тибқи нақша 140 гектар барои кишти такрорӣ пешбинӣ гардидааст. шарҳи бештари мавзӯъ дар гузориши моҳираи тоҳир. در زمینه اجرای دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت مملکت محترم امامعلی رحمان خوجگیداران ولایت هر یک وجب زمین را ثمرانok استفاده برده سرعت کشت و کار امساله را بلندتر نمودند. سال روان در همه شکل‌های خوجگیداری ولایت مختار کوهستان بدخشان در میدان 10140 گکتار کشت زراعت‌های کشاورزی گذرانده شده است. طبق نقشه 140 گکتار زمین برای کشت تکراری پیش بینی گردیده. در 2058 گکتار زمین‌های نزد حولگی کشت سبزوات و پالزی گذرانده شده است. ساحه کشاورزی یکی از ساحه‌های مهم و سیردرآمد اقتصادیات کشور به حساب رفته در تامین امنیت زوقواری حصه مناسب گذاشته ایستاده است. امنیت و زوقواری بخش جداناپذیر سیاست دولت بوده و بهتر نمودن تامینات اهالی با محصولات خوراکی روانه کرده شده است. با در نظر داشت این اقدام حکومت جمهوری تاجیکستان تامین امنیت آذوقواری را هدف افضلیتناک استراتژی خود قرار داده برای رسیدن به آن تدبیرهای ضروری را عملی نموده ایستاده است. در این زمینه در منطقه های کشور با پیشرفت ساحه کشاورزی دقت مخصوص روانه گردیده برای غنی گرداندن بازار استحصالی
استعمالی کوشش به خرج داده می شود. ریاست کشاورزی ولایت برای رسیدن به هدف عالی مملکت یعنی تامین امنیت عضوقواری پیوسته تلاش نموده در تامین سبد استعمالی سهم گذاشته ایستاده است. با نظرداشت وضع جهانی امروزه تغییریابی اقلیم در موسم کشت و کار بهاری سال 2025 در همه ساختارهای خواجگیداری ولایت طبق معیار اگروتکنیکی کشت گذرانده شده است که از آن غله‌دانگی‌های تیر ماهی و بهاری در میدان 4840 گکتار، کارتوشکا در میدان زیاده از 2000 گکتار گذرانده شده است. بنیاد گرمخانه و فعالیت پرثمر گرمخانه‌های موسمی و دائم عمل کننده در مقیاس ولایت امکان داد که ساکنان در فصل سال از سبزوات تر و تازه تامین میباشند. امروز ساکنان منطقه های دوردست که از جهت اقلیمشان برای رشد سبزواتکاری نامساعد میباشند با بنیاد گرمخانه ها به سبزوات تر و تازه دسترسی کامل دارند. امروزها در شهر و ناحیه های ولایت مختار کوهستان بدخشان زیاده از 387 گرمخانه های موسمی و دائم عمل کننده فعالیت دارند که در پیشرفت ساحه کشاورزی پس نمودن بازار استعمالی از محصولات وارداتی و صادراتی سهم مناسب دارند. در اساس مشاهده ها امروزها زمین های نزد اولگی برای کشت و کار وسیع استفاده شده. در 2058 گکتار زمین نزد اولگی سبزوات کشت گردیده است. در ولایت اینچنین بر رشد بنیاد گرمخانه ها دقت روزافزون داده شده. بنیاد گرمخانه های موسمی و دائم عمل کننده فعالیت نظررس دارند. موافق معلومات آماری برای کشت و کار بهاری سال 2025 در خواجگی‌های دهقانی و جمعوی ولایت 920 تن تخمی غله‌دانگی‌ها ذخیره گردیده است که این بر روند کشت خواجگی‌های دهقانی مساعدت خوب دارد. ماهره طاهر، مبارکشاه رستم، ولایت مختار کوهستان بدخشان. اخبار. кишоварзони ноҳияи дӯстӣ ҳамасола аз ҳисоби кишти асосӣ ва такрории зироати гуногун дар фаровонии бозори истеъмолии мамлакат ҳиссаи арзанда мегузоранд. тафсилоти бештари мавзӯъ дар гузориши саидшоҳи муродалӣ ва искандари саид. дар ноҳияи дӯстӣ бо мақсади саҳм гузоштан дар таъмини амнияти озуқавории мамлакат ҷиҳати истифодаи самараноки замин ва рӯёндани дусеи ҳосил тадбирҳои муассир андешида мешавад. дар ин замина хоҷагидорони ноҳия кишти такрории маҳсулоти гуногунро бештар ба роҳ монда дар натиҷаи риояи дурусти агротехникаи парвариш ҳосили дилхоҳ ба даст меоранд. кишоварзони ноҳия баъд аз ҷамъоварии ҳосили кишти асосӣ дар майдони 7943 гектар кишти зироату сабзавоти гуногун гузаронидаанд ки тибқи дурнамо 95% кишти такрориро ташкил медиҳад. айни замон дар қисмати беши майдонҳои кишшуда нашонамо ва ҳосилбандии баъзе аз зироату сабзавоти барвақтӣ хуб буда деҳқонон ба ғизодиҳӣ ва дигар тадбирҳои агротехникии он машғуланд. дар ҷамоати деҳоти анористони ноҳия кишти пахта, макаи дон, шолӣ, карам ва дигар зироату сабзавот ба роҳ монда шудааст ки ҳамасола деҳқонон аз аввалинҳо шуда ҳосили кишти такрориро вориди бозорҳои мамлакат менамоянд. заминҳои корами обии ҳудуди ҷамоат 1908 гектарро ташкил дода дар масоҳати 773 гектари он кишти хушсифати пунбадона ба роҳ монда шудааст ки айни ҳол гулу шонабандии ниҳолон хеле хуб ба назар мерасад. хоҷагии деҳқонӣ ба номи ҳазратқул анаев аз хоҷагиҳои намунавӣ дар ноҳия ба шумор рафта дар натиҷаи заҳмати софдилонаи деҳқононаш ҳам дар кишти асосӣ ва ҳам дар кишти такрорӣ ҳосили дилхоҳи маҳсулоти гуногун ба даст оварда мешавад. дар ихтиёри мо 15 гектар замин корами мебошад. ай 15 гектар 3 гектар 37 сотix боғ мондагиш 11/6 корам мебошад. айвай 6 гектар 20 сотix пахта карда будем. ҳозирашта пахта нашнамош хеле соз ягон шона партои надора. ҳозирашта 1 гектар 90 сотix гандум карда будем. ҷои гандума такрорина ҷувори макка гузарондем. 1.5 гектар шоли гузарондем. ҳозирашта ина ҷувори хеле нашнамош нағз чобук кардем, культиватсия кардем. ина як бор дору додем. умид дорем ҳосил ба даст биёрем. мо замина ҳар сол кишгардон мекунем. кишгардон худаш хеле 5-6 сентнер ҳосила зиёд мекунам. аз фоидаи ҳамин зироат зиндагима пеш бурда истодем. дар баробари босамар истифода бурдани заминҳои хоҷагии деҳқонӣ сокинон қитъаҳои назди ҳавлигии худро низ мақсаднок истифода карда аз ин ҳисоб сатҳи рӯзгорашонро беҳтар мегардонанд. бояд зикр намуд ки дар ҳама фаслҳои сол деҳқонони ноҳияи дӯстӣ бозорҳои вилоят ва ҷумҳуриро бо маҳсулоти барвақтӣ таъмин месозанд. дар ин баробар бо истифода аз таҷриба ва усулҳои пешрафтаи кори хоҷагидорӣ аз қитъаҳои назди ҳавлигӣ дар 3-4 марҳила ҳосили гуногуни маҳсулот ба даст оварда
барои эҳтиёҷоти рӯзгори хеш захира менамоянд. Саидшоҳи Муродалӣ, Искандари Саид, ноҳияи Дӯстӣ, Ахбор. бо мақсади таъмини фаровонии бозор ва саҳм гузоштан дар татбиқи ҳадафи стратегии мамлакат таъмини амнияти озуқаворӣ, сокинони ноҳияи Спитамени вилояти Зуғд заминҳои назди ҳавлигии худро самаранок истифода мебаранд. Сокинони деҳоти Сарбанди ноҳия дар самти истифодаи мақсадноку оқилонаи замин таҷрибаи ғанӣ доранд. гузориши Абдуваҳоби Абдусаттор. сокинони ноҳияи Спитамени вилояти Суғд ҷиҳати амалӣ намудани дастуру ҳидоятҳои президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон оид ба ҳарчи бештар истеҳсол кардани маҳсулоти кишоварзӣ ва барои 2 соли оянда захира намудани маводи зарурии ғизоии заминҳои наздиавлигии худро самараноку оқилона истифода мебаранд. Зеро сокинон дарк намуданд ки захираи маҳсулот барои давраи оянда аз ҳар ҷиҳат мусоиду ба манфиат аст. муҳимтар аз ҳама вобастагии оиларо аз бозор кам мекунад. сокинон асосан дар заминҳои наздиавлигӣ картошка, сабзавот, полезӣ ва донагиҳо кишту парвариш карда давоми сол то 3 маротиба ҳосил мерӯёнанд ва дар баробари оилаи худ бозори дохилиро ҳам бо маҳсулоти кишоварзӣ таъмин менамоянд. истифодаи самараноки заминҳои наздиавлигӣ дар ҷамоати деҳоти Сарбанд ки наздики 10 000 аҳолӣ дорад намунаи ибрат буда имрӯзҳо сокинон аз ҳисоби ҳосили ҷамъоваришуда барои фасли зимистон консерваи меваю сабзавот омода ва захира мекунанд. дар ҳудуди ҷамоати деҳоти Сарбанд ба ҳолати 1 июли соли ҷорӣ шумори аҳолӣ ба 9668 нафар расиданд. ба ҳар як хоҷагӣ миёна то 8-10 сотиқи заминҳои назди ҳавлигӣ рост меояд. аз ин заминҳои назди ҳавлигиашон ҳар як сокинони ҷамоат самаранок истифода бурда сабзавотҳо, полезиҳо кошта барои зимистонгузаронӣ аз ҳамон маҳсулотҳои истеҳсол кардашон дар ҳар як хонавода зиёда аз 100 то 300 банка ҳамон консерваҳои сабзавоту меваҳо омодаю захира карда мешавад. истеҳсоли барзиёди маҳсулоти кишоварзӣ ки дар заминаи истифодаи самараноку оқилонаи замин ба вуҷуд меояд дар беҳдошти рӯзгори сокинон аҳамияти муҳим дошта имрӯз дар ноҳияи Спитамен дар ҳар оила ба як амали ҳатмӣ ва маъмулӣ табдил ёфтааст. сокинон бо рӯёнидани ҳосили фаровон на танҳо талаботи оиларо таъмин менамоянд, балки аз ин ҳисоб тадбирҳои ободонию созандагиро дар маҳал вусъат мебахшанд. дар кӯчаи Усмонали Ҳусанбоев бо ҷалби сокинони ҳамин маҳалла ҳамин истиқоматкунандагон зиёда аз 1 километр роҳ мунфарш гардид. айни ҳол ин кор дар деҳаи сариосии ҷамоати деҳоти Сарбанд идома дошта бо нақша гирифтем ки дар рӯзҳои наздик зиёда аз 3 километр роҳ бо мунфарш карда мешавад ва дар кӯчаҳои боқимондаи ҷамоат корҳои чароғонкунӣ ободкорӣ идома дорад. имсол заҳмату талоши деҳқонони ноҳияи Спитамен самари бештар ба бор овард ва маҳсулоти кишоварзӣ аз ҷумла меваю сабзавот ва полезиҳо фаровон буда ҷиҳати беталаф ҷамъоварӣ намудани он тадбирҳои зарурӣ амалӣ карда мешаванд. ба хотири таъмини сокинону меҳмонон бо маҳсулоти тару тозаи кишоварзӣ дар шафати роҳи Душанбе Чаноқ ҳудуди ноҳияи Спитамен 2 бозори фурӯши полезиҳо ташкил карда шудааст. дар ин бозорҳои сарироҳии деҳқонон маҳсулоти парвардаи худро бо нархҳои нисбатан арзон бидуни миёнарав ба фурӯш мебароранд. бозори Абрешим дар ҳудуди ноҳияи Спитамен фаъолият мекунад. ҳар рӯз дар бозори мо маҳсулотҳои полезӣ аз 200 то 300 тонна ворид мешавад. мо барои деҳқонон инҷа соябон ҷойҳои истироҳатӣ ҳамаш муайё карда шудааст. ба деҳқонон шароитҳои нағз ташкил карда шудааст. маҳсулотҳошонро оварда дар ҳамиҷа бо нархи арзон фурӯхта зиндагишон беҳтар шуда истодааст. маҳорату кордонии деҳқонони вилояти Суғд дар самти кишту парвариши зироат ва истеҳсоли маҳсулоти кишоварзӣ аз ҷумла полезиҳо намунаи ибрат аст. риояи қоидаҳои агротехникаи кишту парвариш ба он боис гашт ки имсол хоҷагидорони вилоят ҳосили фаровони тарбузу харбуза ҷамъоварӣ намоянд. ҷаноби оли ҳама заминҳои деҳқононро тақсим карда дода ҳамин маҳсулотҳо сифаташ баланд шуд, ҳосилнокӣ баланд шуд. инам албатта ба шарофати анама тақсим карда додани замин ташкил кардани хоҷагиҳои деҳқонӣ, хоҷагиҳои инфиродӣ мардум ки баҳраманд шуда истодааст
نقد مهنت میکنن، حاصل نقد به دست آورده شده. بسیار هم حاصل فراوان، مردم منتدار. ما فقط در حق دهقان ستایش میکنیم خلاص. با تاکید خوجگیداران تنها با مهنت حلال و فداکارانه و استفاده مقصدناک زمین میتوان با تطبیق همه‌جانبه یکی از هدفهای استراتژی حکومت کشور تامین امنیت عضوخواری کامیاب شد و در برابر تامین بازار داخلی اقتدار صادراتی هم تقویت می‌یابد. عبدالوهاب عبدالستار، الیاس باباجان، ناحیه سپیتامین، اخبار. بینندگان عزیز، در همین جا نشر نوبتی برنامه اطلاعاتی اخبار به انجام میرسد. خیر تا نشرهای من بعد.